بلوچستان کے شہر تربت میں شاہینہ شاہین اکیڈمی آف آرٹ کی جانب سے دو روزہ آرٹ ایگزیبیشن بامقام آرٹ اکیڈمی میں منعقد ہوا، جس میں گوادر سمیت بلوچستان کے سینئر آرٹسٹ احمد ابن سکینہ، شاہینہ راشد، صدف بشیر اور رضوان قاضی کے خوبصورت، دلکش اور معنی خیز پینٹنگ نمائش کے لیے آویزاں کیے گئے تھے۔ احمد سکینہ، صدف بشیر اور شاہینہ راشد نے بتایا۔ ما مرچی گوادر چی اتکگاں ادا شاہینہ شاہین آرٹ اکیڈمی ءَ اور ایگزیبیشن ءِ واسطہ ما ہوں بار زرتا، چونکہ منی جو کار لگتگاں گیشتر وومن امپاورمنٹ ءِ سرا انت کہ جنینانی جو ایجوکیشن ءَ چہ بغیر تو یا ہمے چو حقوق ءِ حوالے ما گپ جناں اور گیشتر وتی پینٹنگ آرٹ ءِ تھرو پیش داراں کہ گیشتر جو مردم ہستاں نا کہ مطلب وانگ اور لکھگ تو ہستیں، بلے تصویر ءِ شکل ءَ گیشتر مردماں یاد بیاں۔ گڑا ہمے حساب ءَ ما لہتے فیمیلز آنی جو ایکسپریشنز آنی سرا ما کار کتا کہ آ ایکسپریشن ءِ تھرو آئی جو انر پاور ہستیں، جیسے ادا لہتے جو فیمیلز آنی فیس ءِ توکا تو دیست کت کنی کہ آ ما باز مطلب بوسٹ اپ ایر کتا، آ مطلب بزگ یا نزوری پیش نہ داشتا، چونکہ مئے معاشرے توکا جو ہستیں نیگیٹیوٹی ءَ ما ختم اور جو پازیٹیوٹی ہستیں، تاکہ جو مئے نیو آؤکیں جو فیمیلز آں جنریشن ہستیں، اے توکا ایک پازیٹیو وائبز ہی بیتے تا دیما، یعنی کہ وتی ایجوکیشن ءَ چہ ریلیٹڈ یا وتی حقوق ءِ واسطہ شت کت بکنتے۔ جیسے وول آرٹ ایں، آئی تہا بھی وول جو دھاگا ایں یا تھریڈ ایں، آ جنین ءِ جو نیچر ایں، سافٹ نیچر ءَ گوما ریلیٹ کتا کہ جنین نیچر وائز سافٹ ایں، بٹ آ سک مضبوط ایں۔ جیسے وول ایں تو ہمینچو چکی آ سست کت نہ کنتے، ہمے حسابا جو فیمیل ءِ کردار ایں سوسائٹی ءِ تہا، اے ہمے اسٹرانگ کردار ایں کہ یک نیشن، یک سوسائٹی ءَ کریٹ کت کنتے، ٹھیک ہے نا؟ چاہے یک ان ایجوکیٹڈ فیمیل بہ بی، ہاؤس وائف بہ بی یا یک ایجوکیٹڈ پروفیشنل بہ بی، آ جو استیں نا جو جنریشن ءَ وتی چک ءَ را یک جو سیولائزڈ کت کہ ہمے جنین کت کنتے۔ یکے تو مطلب کہ مئے مول و مراد ایشیں کہ ما اگاں ایگزیبیشن یا تو مطلب آرٹ ایکٹیویٹیز کناں تاکہ آرٹ ءِ رجحان بہ بنتے دا، تاکہ مردم سرپد بہ بنتے، اے نام ءِ یک فیلڈے بھی ہستیں، ایشی توکا گریجویشن بھی، ایم فل بھی، ایشی توکا پی ایچ ڈی بھی بوت کت کن۔ اور دومی ایشی کہ منی کار ہستیں، دومی منی کار ہستیں سوال کریٹ کنتے۔ من مطلب سوسائٹی دے، سوسائٹی بھی ویسٹ بہ بیتے یا تو کجام سوسائٹی بھی بیتے، آئی سرا سوال کریٹ کنتے۔ ذات پات نام سرا، کلر رنگ نام سرا، اور دومی ہستیں کہ جنینانی سپریشن بہ بی یا تو کیپٹلزم سوسائٹی بہ بیتے، اے چیزانی سرا منی اے چیز سوال کنتے منی آرٹ۔ منی نام صدف بشیر ایں، ما تربت ءِ نندوکاں۔ شاہینہ شاہین آرٹ اکیڈمی ءَ تربت ءِ توکا منی کار ادا اولی رندے لگوکیں۔ منی جند ءَ چہ پنجاب یونیورسٹی شی ونتا۔ منی کار تربت ءِ جند ءِ توکا پیسرا نہ لگتا بوتا۔ اے شاہینہ شاہین اکیڈمی معصومہ ءِ اے جہد آں کہ کنگ ءَ وتی اکیڈمی ءِ واستہ و آرٹسٹانی واستہ ادا مئے کار جتگاں۔ ما لوٹیں کہ مردم انچو کہ پیداکاں زانگ ءَ آں، مئے کارانی بارہ ءَ گندگ ءَ آں، پہ جست و پرس کنگ ءَ آں، مئے فیلڈ ءِ بارہ ءَ جست و پرس کنگ ءَ آں، مئے کارانی پشت ءَ کہ ما چچو محنت کتا، چی چی مئے سوچ آنی پشت ءَ بندوک آں، آ چیزانی بارہ ءَ جست کنگ ءَ آں، اے چیزانی منا، ما گندگ ءَ منا سک باز وشی رسگ ءَ کہ کمو بس اے فیلڈ ءِ نیمگ ءَ مخلوقانی رجحان بڑگ ءَ، اویئرنیس پیداک بوگ ءَ، انچو کہ دگہ آرٹسٹ ادا ہوار انگو آئینی کار ہم دیما آیگ ءَ آں، آواران ءِ آرٹسٹ انگو، گوادر ءِ آرٹسٹ انگو، تربت ءِ توکا یکجا ما یکیں پلیٹ فارم ءِ توکا اتکگ، درستاں وتی کار ادا ایگزیبٹ کتا۔ بلوچستان کو پہچان دینے والے آرٹسٹ نے اپنے فن پاروں سے خواتین، کلچر اور مقامی مسائل اجاگر کیے تھے۔ پروگرام کے آرگنائزر اور شاہینہ شاہین اکیڈمی آف آرٹ کی چیئرپرسن معصومہ شاہین نے بتایا کہ ایسی نمائش پروگرام فنکاروں کے لیے آکسیجن کا درجہ رکھتی ہے۔ انچو کہ شما کل سرپد ئے، مروچی شاہینہ شاہین اکیڈمی آف آرٹ ءِ نیمگ ءَ یک آرٹ نمائشے ایر کنگ بوتا۔ آئی ءِ توکا مئے مکران ءِ گوشت کن ئے بلوچستان ءِ چار نامداریں آرٹسٹ اتکگاں، بہر زرتا اور آیانی آرٹانی ایگزیبیشن ادا بوتا۔ چو کہ آواران ءَ چہ احمد ابن سکینہ اتکا و تربت ءَ چہ صدف بشیر، گوادر ءَ چہ مئے دو آرٹسٹ، آرٹسٹ شاہینہ رشید و آرٹسٹ رضوان قاضی۔ اے چاریں آرٹسٹانی آرٹانی نمائش ما ادا ایر کتا۔ ما ہئی لوٹیں کہ ما وتی اکیڈمی ءِ توکا مئے مکران ءِ بلوچستان ءِ ہرچ آرٹسٹے و ہرچ ازمکارے ہستے آیاں یک پلیٹ فارمے برسی، دانکہ آ وتی آرٹاں وتی ازماں دنیا ءِ توکا پیش داشت بکن، خاص کر مکران بلوچستان ءِ توکا پیش داشت بکن۔ اور آؤکیں وہدا ما ارادہ کتا مئے ہرچ آرٹسٹے ہستے مکران ءِ توکا ما درستانی چونکہ مئے فوٹوگرافر بہ باں یا کہ فائن آرٹس ءِ آرٹسٹ بہ باں یا کہ دگہ ازمکار بہ باں یا کہ نقاشی بہ باں یا کہ دستکاری مئے ہما کہ بلوچی کلچر ءِ آرٹ بہ بنتے، سجینانی آرٹانی نمائش ءَ ما ادا کنیں اور دومی ما اے لوٹیں کہ وتی علاقہ ءِ مردم زیادہ سے زیادہ بیایاں، اے وڑیں چیزانی توکا پارٹیسپیٹ بکناں کہ مئے ہمے کہ آرٹسٹ ہستاں، اشاں دلبڈی برسی اور اشاں یک شریں وڑے ءَ کمک برسی۔ اور مئے لوٹ ہمیشی گوں ڈسٹرکٹ ایڈمنسٹریشن اور لوکل گورنمنٹ ءَ چی کہ اے وڑی پروگرام آنی توکا مارا زیادہ سے زیادہ سپورٹ بکناں، دانکہ ما آؤکیں وہدا شتر ءَ چہ شتریں وڑے ءَ اے وڑی کار، اے وڑی ایونٹ، اے وڑی پروگرام بکنیں کہ مئے آرٹسٹ آیانی توکا شریں وڑے ءَ وتی رنگاں پیش داشت بکناں دنیا ءِ دیما۔ فن پاروں کی نمائش کے پہلے روز معروف ادبی شخصیت اور شاعر مبارک قاضی کی یاد میں شمعیں جلائی گئیں۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔